اچو ته لطيف سائين کي ائين پڙهون جيئن اڳي ڪڏهن نه پڙهيو ويو آهي. مهرباني ڪري چينل سبسڪرائيب ڪريو. ڏکيء سنديون ڏونگرين، آڌيء آهون پون. موئيء پڄاڻان منڌ کي، روڏ رڃن ۾ روئن. ڀوڻا ائين چون، ته موئيء اسان کي ماريو. ڏکيء سسئيء جون ڏونگرن ۾، آڌيء رات جو آهون ٿيون پون. منڌ جي مري وڃڻ تي روڏ جبل جا وڏا ڪارا ڪانگ به رڃن ۾ روئن ٿا. رلندڙ ڀٽڪندڙ به ائين ئي چون ٿا ته اسان کي هن موئيء ماريو، هن جي سور اسان کي ساڙي ڇڏيو، ڳاري ڇڏيو.